بلوچستان کے شہر گوادر میں وزیر اعظم شہباز شریف کی گوادر آمد کے موقع پر حق دو تحریک بلوچستان کے زیر اہتمام احتجاجاً مزاحمتی استقبال کیا گیا۔ ملا موسیٰ موڑ پر حق دو تحریک کے کارکنان اور منتخب کونسلران کا مولانا ہدایت الرحمان اور حسین واڈیلا کی قیادت میں مکران سمیت بلوچستان کے لاپتہ افراد کی بازیابی کا مطالبہ کیا گیا۔ عزت کا کوئی نام و نشان نہیں ہے۔ یہاں یہ بیٹھی ہے چیف جسٹس، ادھر بیٹھی ہے۔ تو دلالی کنے، آ پہ قوم ءَ پہ جدوجہدی، تو کم فروشی کنے، آ قوم ءَ پہ سر قبر بندی در کئے۔ اے فرق اے تئی آئی ہے، ہمے خاطر قوم آئی ہے۔ اے یعنی کیسٹ کوان بیتا، زانگ کئے ایشی سستا، ایشی یعنی کس گوش نہ داری۔ پرچا مردماں گوشتا، چو مچار کئے گوشگیں، بچار چے گوشگیں، بچار چے گوشگیں۔ مولانا دے حق کے گپا جنگے۔ تو مارا میڑینگ لوٹے کہ ناکو حسین ءَ چار کجا اوشتاتا۔ ناکو حسین 40 سال ءَ شمے وڑیں لگوریں گوما گونا، ما گوشاں 40 سال ءَ پیسر ما بمرتینا شتر شما۔ اے ٹیم کہ من شمارا گو ضائع کتا، منی مرگ پیسرا بیتکی۔ کہ جتا جتا آخری چے در اتکا۔ ما نی زانتا، ما زاریں کرگ آپ داتا، وسیمہ بھی زاریں کرگ آپ داتا۔ زاریں کرگ آپ داتا 40 سالا۔ نی یک جہدے بیگے۔ او بلوچ جہد توکا۔ بلوچ ماشاءاللہ 1400 سال پیسرا مسلمان، انی مولانا او مسلمان نہ کتگا، بیوقوف۔ اے ساریا مسلمان۔ آگاں یکے قوم پرستی ناما قوم سودائے بجاں، یکے مذہب ناما قوم پرست قوم سودائے بجاں، منی نزدیکا دوئیں شیطانا۔ مستریں چیز وطن ہے۔ ادا مولانا حق کے گپا جنگیں، پمے خاطرا ما مولانا پشتا فخر کنیں، بلے آ 40 سال کے ما ضائع کتا، ما زانی ما ضائع کتا۔ تو علتیں بلوچ اتکا یک جاگہ بیتا پدا پروشگی نی۔ دانشور، اڑے دانشوری قصہ کٹتا، مات گوار کسے پریس کلب آئی دیما گریوگا، چک بیگواہ کنگ بیگا، ترا فلسفہ فکریں، دانشوری فکریں۔ ہورا گوارگی نیا نیمون شمالے کتی۔ ہورا گوارگی نیا نیمون شمالے کتی۔ اے و جدوجہد کت نہ کنا، اے لگور لوگا چے درت نہ کنا، صرف ہمیں چیئے ہمیں واٹس ایپ پہ چے بلائے۔ ہمیں دا وتی کسے گڈ، زبان ژند کتا پہ بٹاک ژند کتا وتی گڈ۔ ہمیں بس نے۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔